بہت زیادہ طوفانی بارش ہوئی ہے جی، بہت زیادہ طوفانی بارش ہوئی ہے۔ طوفانی بارش نی وجہ سوں سیلابی صورت حال اتھا بنتی ہے۔ گرائیں نی روڈاں نی صورت حال چیک کری کنے کہ اس نی روڈ نی صورت حال کیا ہے۔ تاں بارشاں نے دیہاڑے اس روڈ نی جیہڑی صورت حال ہونی نا، او بہت ہی بری ہونی ہے۔ انہاں نالیاں شالیاں بنائیاں تاکہ پانی اتھوں ایزیلی گزری تے اگے لگا جانا۔ تے بارشاں نی وجہ سوں اے دیکھو دندی ٹٹھی وی ہے جی، نقصان وی کافی ہویا۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے میں آئی گیا جی باہر چھتری کنی تے۔ اج جا موسم ہے نا جی، او ہے جی بارش والا، صحیح طوفانی بارش لگی ہوئی ہے، تقریباً ادھا گھنٹہ ہوئی گیا جی۔ تساں صورت حال چیک کری کنو کہ پرنالیاں نی کیا ہے۔ پرنالے اس ویلے میں صحیح چھن چھن کرنے چ ہونے پے۔ تے جیویں نہ کری اڑے مور۔ ہن بارش تھوڑی سلو ہوئی ہے، تاں اساں آئے ہاں باہر، تے میں آخیا چلو تساں کی باہر نی صورت حال چیک کری لو۔ اج جیہڑی اکھ کھلی ہن، او وی بارشاں نال ہی کھلی ہے، ویسے نہیں کھلی ہے۔ اے تساں چیک کرو جی صورت حال، مالا تے ڈنگراں آلی۔ گاں تے کھلتی ہوئی ہے اس ویلے باہر چکڑے وچ، ادھی تے ماڑے وچ کھبی ہوئی ہے۔ تے باقی اس سائیڈ ہی باہر رہنا۔ باقی بکریاں جیہڑے ہیں جی او اندر ہو گئیاں، او آٹومیٹکلی اندر چلی جانیاں، باہر تے کھلنیاں ہی نہیں نا۔ اے تے کوئی کٹھے ہوئے سردی رہے۔ بارش جیہڑی لگی نا جی او کافی دیری نی لگی ہے، ظاہر ہے باڑیاں جی صورت حال ہوسی نا، او وی ڈفرنٹ ہی ہوسی ہے۔ باقی سارا گراں تے ویسے ہی کون دسنا سی ہے، تے اج بارش پئی ہے تے او ملو ہی کون دسی رہی ہے، کیونکہ بارشاں نی وجہ سے پئی گئی ہے دھند۔ تاں دھندا نی وجہ سے پھر گراں اساں کی نظر کونی آئی رہیا۔ تاں باقی ماڑی مرضی ہے کہ بارشاں نے موسم وچ اج باہر پھری اچھاں تاں صورت حال چیک کری اچھاں۔ اگے تاں میں جانا ہونا ہے تاں بارش کھلی رہنی، پر اج ماڑا دل ہے کہ بارشاں وچ جانا، چیک کراں کہ صورت حال ہونی کیسی ہے۔ پر میں باہر وی کتھوں جاساں، راستہ ہوئی گیا بند ہے، تساں تکو نا جی بارشاں نی وجہ سے ٹالیاں آئی گیاں ساریاں نیچے۔ اتھوں تاں ہن بہی تے وی نہیں لنگھن ہونا پیا، تے اساں کھلتیاں کسے اتھوں لنگھساں۔ اتھوں جیہڑا لنگھنا پئی گیا نا، او لپی تے لنگھنا پئی گیا۔ اے تاں صورت حال ہوئی گئی ہے اتھا ہن لنگھنے نی وی۔ خیر، اساں ہن گیٹے کی بند کرنے آں۔ باہر نکلتے ہیں، باہر نی جیہڑی صورت حال ہے نا جی، او چکڑے آلی ہوئی ہوئی ہے۔ اے تساں چیک کر لو جی، روز نی طرح اتھوں پانی کسے گزری تے اگے جائی رہیا۔ او ویکھو، اے کاں وی اتھا آیا سی نہانے واسطے۔ تے میں جیسے ہی تکیا اس نا، تے اتھوں اڈری تے اگے چلا گیا۔ باقی او تساں چیک کرو جی، منگلا ڈیم نی صورت حال۔ منگلا ڈیم اس ویلے اساں کی نظر کونی آئی رہیا، کیونکہ اتھا پئی ہوئی ہے دھند۔ جے منگلا ڈیم نا پانی چٹا تے جے دھند چٹی، تے پھر دونوں مکسچر بنی گیا۔ تے لو جی، اس ویلے میں آئی گیا جی گرائیں نی روڈا پر۔ گرائیں نی روڈا نی صورت حال چیک کری کنے کہ اس نی روڈ نی صورت حال کیا ہے۔ خاص کر تے بارشاں نے دیہاڑے اتھا مچی جانی ہے تباہی۔ تساں چیک کری کنو جی صورت حال کیا ہے۔ ہن تے بارش وی کھلتی ہے، پھر تساں چیک کرو ہے۔ روڈ جیہڑی ہے جی او ہے کچی۔ تے اتھے اگے کافی گراں آ، تے او اس روڈا پر لنگھی تے اتھوں جانے۔ تے بارشاں نے دیہاڑے اس روڈ نی جیہڑی صورت حال ہونی نا، او بہت ہی بری ہونی ہے۔ تے بہت سخت ضرورت ہے جی اے روڈ بنی جائے۔ اساں وی اپیل کرنے کہ اے روڈ بنائی جائے تاکہ عوام اتھوں ایزیلی گزری جائے، خاص کری تے بارشاں نے دیہاڑیاں وچ، کیونکہ اس بارش ہونی ہے نا، تے اس روڈا نی جیہڑی صورت حال ہونی نا جی او کافی زیادہ خراب ہونی ہے۔ نہ اتھوں پیدل لنگھیا جانا، نہ ہی گڈی اپر تے نہ ہی موٹر سائیکل اپر۔ اور اس بارش ہونی ہے نا، اس روڈ کی خطرہ وی جیہڑا ہونا جی او کافی زیادہ ہونا۔ اے تساں چیک کری کنو، اتھا انہاں نالیاں شالیاں بنائیاں تاکہ پانی اتھوں ایزیلی گزری تے اگے لگا جا، نال اتھا انہاں لایا ڈک، کیونکہ گرائیں نا سارا پانی جیہڑا ہے جی او اتھا ہی اچھنا تے اتھی گزری تے اگے جانا۔ اے اتھا انہاں ڈک لائی تے اس پانی کی روکیا، ادھر کیتا۔ اگر ڈک لائی تے روکن نہ نا، تے اے بند جیہڑا ہے جی او خطرے پئی جانا ہے، کیونکہ اس نا پانی سارا جیہڑا ہے جی او اے تے ہن نیچے ٹہنا ہے۔ اگر اتھوں نیچے ٹہے تے یا بند پتا ہے نا، اے ٹہی سکنا ہے۔ اگر روڈ پکی ہوئی جائے تے اے روڈ ہی سیف ہوئی جانی، اس تو بعد اے جا بند پتا ہونا، او وی سیف ہوئی جانا۔ اس تو اگے جاؤ ہے، اس تو اگے جاؤ، اتھا بند ہے ہی کونی ہے، اتھا صرف دندی ہے۔ اگر او دندی ٹہی پے تے پھر سوچی کنو ہے کتنا زیادہ نقصان ہوسی ہے۔ اور دندی وی کوئی نارمل نہیں ہے، 30، 40 فٹ اونچی دندی ہے۔ اس جا تساں روڈ نی صورت حال چیک کری، اتھا نہ کتنیاں نالیاں بنائیاں، اے دیکھو پانی نہ اتھا نیچا کیتا، ادھروں ہی اے دیکھو نیچا کیتا نے، تے ادھروں ہی او دیکھو نیچا کیتا نے۔ اتھا تساں ایک گل نوٹ کیتی ہوسی ہے کہ انہاں جیہڑیاں نالیاں بنائیاں نا جی، او دندی آلی جگہ نہیں بنائیاں، سائیڈا بنائیاں۔ دندی تاں او دیکھو اگے ہے نا، پر نالیاں جیہڑیاں بنائیاں نے جی، او انہاں اس میرے وچ بنائیاں، تاکہ اگر پانیاں نی وجہ سے کوئی مٹی رڑنی ہے، تاں او ادھروں رڑے، دندی پر رڑی نا تاں دندی پھر بن لگی جاسی ہے۔ اگر اساں کی دندی نی صورت حال چیک کراں کہ دندی کتنی اونچی ہے، او تساں اے دیکھو اندازہ کری سکنے کہ دندی کتنی اونچی ہے۔ پارلی سائیڈ سوں تاں مندری ہے، پر رارلی سائیڈ سوں بہت ہی اونچی ہے، تے نال ہی اپر روڈ ہے، تے بارشاں نی وجہ سوں اے دیکھو دندی ٹٹھی وی ہے جی، نقصان وی کافی ہویا۔ اساں چیک کرنے ہوسے پچھلیاں جیہڑیاں بارشاں ہوئیاں نا، اے انہاں نال ساری دندی رڑی ہے اور ساری مٹی جیہڑی ہے نا جی، او تازی ہے۔ اس وجہ سے انہاں اتھا لایا ڈک دندی پر، تاکہ پانی دندی پر نہ رڑے، دندی نیچے نہ جائے۔ اے تساں چیک کرنے ہوسو، اتھا انہاں ڈک لایا تے نال ہی اے دندی ہے، تے فٹ ہے تقریباً 3 سو 4۔ اگلی واری اے دندی رڑی نا، تے روڈ جیہڑی ہوسی نا، او وچے ہی ہوسی ہے، تے پھر اتھا ڈک وی نہیں لگن گے۔ پھر انہاں ایڈوانسلی اتھا ڈک لائی اوڑیا ہے۔ اگر اے روڈ بنی جائے تاں پھر روڈ نا پانی جو ہے جو روڈا پر گزری نا اگے چلا جانا ہے۔ او پانی پھر جیہڑا ہونا جو ادھر اگے لگا جانا، پانی اتھا تساں چیک کرو، انہاں دندی آلی سائیڈ بالکل پانی اچھن نہیں کرن دتا ہے۔ اگر اتھوں اے روڈ ساری رڑی جانی ہے تاں اللہ نہ کرے اتھوں کوئی حادثہ ہوئی جانا تاں پھر اس نا ذمہ دار کون ہے؟ اور اے روڈ جتھوں شروع ہونی اتھاں نی تساں صورت حال چیک کرو، سٹارٹنگ پوائنٹ ہی تساں اس طرح چیک کری کرو کہ سٹارٹنگ پوائنٹ ہی اس طرح کیسا ہے۔ بہت ہی خراب اور بری حالت وچ اے روڈ ہے۔ اس جگہ تک اے تے روڈ بنتی ہے، بنی کو کہ نہیں اتھا تک۔ تے باقی آ بارشاں نے موسم وچ تساں چیک کرو جی گائیاں نی صورت حال۔ اے بارشاں نے موسم وچ اتھا کٹھیاں مرونڈیاں ہوئی تے کھلتیاں ہوئیاں۔ او گائیاں جیہڑیاں جی او تے بدھیاں ہوئیاں چکڑے وچ۔ اے تساں تکو شیڈ ہیٹھ کھلتیاں ہوئیاں اور اپنے آپ کی بارشاں سوں بچائی رہیاں۔ پر بارشاں سوں تساں کتنا بچسو ہے؟ بارش تاں اپر پیسی ہی پیسی۔ اے تاں تساں چیک کرو جی گرائیں نی بنی نی صورت حال۔ بن آلموسٹ ہی بھری ہوئی ہے، صبح نا ٹائم ہے تاں صبح نے ٹائم ہی اے تساں چیک کرو جی، منجھاں اتھا پہنچی آئیاں نہانے واسطے۔ اک وی نہیں آئیاں، پورا اجڑ اتھا آیا۔ ماڑے خیالے اجڑیاں اتھے ہی آں راتی۔ گھر نہیں گیاں، گھر گیاں ہونیاں سن تاں گھر بدھیاں ہون، اتھا کھلیاں ہونا ہون۔ سیاکھ روڈ اس ویلے بالکل صاف ستھری ہوئی وی ہے، پرسکون ہوئی وی ہے۔ تے بارشاں نی وجہ سوں روڈ بالکل صاف ہوئی گیا۔ گند ملبہ اس پر جا آیا سی نا، سارا رڑی تے کسیاں چلا گیا۔ اے پاپا ہور کوئی جا گیا تے بڑی سپیڈ ہی مالی گیا، جائی رہے ڈڈیال نی طرف۔ کوئی سبزی شبزی آنسن اتھوں ماڑے خیالے، پھر اگے عوام کی دیسن۔ اے ہے ہے، پاپا جلے جی دودھ دینے واسطے، اس طرح نہیں جائی رہے۔ ظاہر ہے تساں پتہ ہی ہے، ہوٹل جیہڑے کھلنے جی، او صبح نے ٹائم کھلنے، لوک اتھے اچھنے ناشتہ وغیرہ کرنے واسطے۔ پاپے ہوراں دودھ لیٹ ہوئی گیا تاں عوام نا ناشتہ کتھوں ہوسی ہے؟ باقی روڈ نا پانی اے تاں ہن نیچے جائی رہیا جی، باڑیاں نی طرف۔ پھر گئی ہے پانی نالیاں جاسی اور نالیاں نا پانی اگے جاسی ہے جی ڈیمے وچ۔ دوستو، بارش تو بعد بارش کافی تیز لگی گئی ہے۔ دھڑلے پئی رہے زمیناں وچ وی تے پر چھتری پڑی ہوئی۔ تے پانی نی اساں سپیڈ چیک کری کہ پانی بارش نا کس سپیڈ نال آئی رہیا۔ ہن ایسا ایسا بارش نے پانی نی سپیڈ جیہڑی ہونی جانی نا جی، او تیز ہونی جانی ہے۔ او اپر تساں تکنے سو گھراں پانی کس سپیڈ نال آئی رہیا، کس تیزی نال آئی رہیا۔ بڑیاں دیہاڑیاں بعد ہوئی ہے جی طوفانی بارش ہوئی ہے جی۔ میرا صورت حال جیہڑی ہے او کافی چینج ہوئی گیا علاقے نی۔ اے تساں چیک کرو نا، کس طرح پانی کس طرح آئی رہیا۔ نسو نس آ رہا جی، نسو نس۔ کھلی وی نہیں رہیا، نال بجلی وی چمکی رہی ہے۔ اللہ خیر ہی کرے، ہوندا ہے کی۔ واہ جی واہ، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے جی۔ بہت تیز بارش لگی ہوئی ہے جی، بہت ہی تیز بارش لگی ہوئی ہے۔ اے چیک کرو کہ صورت حال کیا ہونی ہے علاقے نی۔ بارش نا پانی بہت سپیڈ نال آئی رہیا جی، بہت سپیڈ نال آئی رہیا، جس سپیڈ نال اے آئی رہیا، حالات لگنے نہیں کہ اس نے کیا کچھ بچسی ہے۔ او تساں پار چیک کرنے ہوسو جی، گھرے وچوں پانی ہوئی تے جائی رہیا اگے نالے وچ، کسے وچ۔ تساں چیک کرو جی، بارش تو بعد صورت حال جیہڑی اتھا بنی گئی نا گرائیں چ، او طوفانی اور سیلابی بنی گئی ہے۔ بہت زیادہ طوفانی بارش ہوئی رہی ہے، بہت زیادہ طوفانی بارش ہوئی رہی ہے۔ بارش کھلنے نا ناں ہی نہیں گھنی پئی ہے، تے علاقے چ ہوئی گیا پانی ہی پانی۔ باڑیاں جیہڑیاں سن جی، او پانیاں نال فل بھرن گیاں۔ رنا رنا بارشاں نے پانیاں نال۔ اس ویلے میں پہنچی آیا جی زمان چوک نے ایریا۔ ماشاءاللہ تساں ویو تکو جی زمان چوک نا، صبح نے ٹائم نا، بارشاں نے موسم وچ میں نا صحیح دھون گیا، صاف ستھرا ہوئی گیا۔ گند جیہڑا اتھا ہے سی نا جی، او وی میں رڑی تے نالیاں وچ گیا ٹھی ہوسی ہے۔ تے باقی تساں تکنے سو عوام اپنے کماں کاجاں پر جائی رہی ہے، دکاناں آلے حضرات پاپے۔ تے دکاناں کھولسن تاں پھر اتھا عوام آسی ہے، تے انہاں کی کھانے پینے سب کچھ دیسن، تے شاپنگ انہاں نی کراسن ہے۔ میں آخنا جی کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ بارشاں نے موسم وچ زمان چوک آیا ساں، تے میں آخیا چلو اتھوں پٹرول پوائی جلو ہے، کیونکہ گڈی وچ پٹرول جیہڑا ہے جی، او مکیا ہویا سی، اینڈ لگا سی، اساں تکو سوئی کتھے ہے۔ پاپے ہوراں آخیا کہ ہن پٹرول بوائے، باہر جان نہیں ہونا، کیونکہ بارش جیہڑی لگی ہوئی ہے جو بہت ہی زیادہ طوفانی لگی ہے۔ اے تساں صورت حال چیک کری کنو جی، باہر تاں میں کچھ دسنا ہی کونی ہے، بالکل انی مچی ہوئی ہے باہر۔ جی اس ویلے میں موجود ہاں جی بٹھروئی زمان چوک نے ایریا وچ۔ بٹھروئی آلیاں نا پانی کس طرح آئی گیا، انہاں نے نالے تاں میں بھرن گے، کس بھرن گے۔ گند ملبہ جیہڑا ہے سی نا جی، او وی نال رڑی تے اے دا اڑکنا پیا۔ تساں چیک کری کنو جی بارش کتنی ہوئی ہے، ایہہ کس کدے وی نہیں سی چڑھیا۔ اج اتنی بارش ہوئی ہے تاں ایہہ کس چڑھیا، ویسے اس کسا چڑھنا کونی سی ہے۔ بہت زیادہ طوفانی بارش ہوئی ہے جی، بہت زیادہ طوفانی بارش ہوئی ہے۔ طوفانی بارش نی وجہ سوں سیلابی صورت حال اتھے بنتی ہے۔ ڈڈیال آزاد کشمیر چ اس ویلے صورت حال جیہڑی ہے جو او تے بہت زیادہ خراب ہے۔ تے اتھے بٹھروئی نے لوک نالے صاف کرنے کونی ہے۔ تے گند جیہڑا ہونا جو نالیاں وچ سٹنے، اے کسیاں وچ سٹنے، تساں تکی کنو ہے۔ اے نہیں آخنے کہ نالے کسیاں جیہڑے جی اساں صاف کریو۔ تے اے صورت حال اتھا نہ ہویا کہ نالے کسیاں صاف ہوئے ہوئے ہون۔ اے انہاں نے علاقے نا پانی آئی گیا سارا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ جی، الحمدللہ، ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ پاسے کیاں سجنے پے ہو؟ وجہ، مجبوری کیا ہے؟ میں ڈڈیال گیا سا، کم سی ہے۔ ہاں، کم تے میں ہن فری ساں۔ سجنے پے ہو؟ کپڑے سڑی تے بندہ سکانا نا۔ او کون سینے ہو کپڑے؟ اچھا، جی، ہاں، سارے۔ تے پھر؟ اساں کی بے اور دے سن، ایک تھا نا فونٹ پھر ہے۔ ہاں، ہاں، تے پچھے کون بھلے ہونے؟ پچھے بندے بیٹھے تے ٹھیک ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کوئی جلے ہو؟ ڈڈیال دکان کھولنے سے یا بند کرانے سے؟ کھولنے سے۔ اور ماسی؟ اور کوئی بندہ لبھا کون سے؟ ماسی جی، میں بہت آنے سا جشن آزادی منائی رہے آج۔ کتھا بنائی رہے ہیں؟ سو جلے ہونا، بندے کھڑے نے۔ 14 اگست کل بنائی سی، تساں بنائی رہے ہیں۔ ٹھیک ہے یار، پھر اے آنے اج تساں جشن آزادی بنائی رہے ہو۔ تاں اے جا پانی سارا آئی رہیا جی، اے بٹھروئی نا آئی رہیا، ادھروں آئی رہیا، تاں اے پانی جائی رہیا جی اگے منگلا ڈیم آلی سائیڈ۔ اے پانی ادھروں نکلی نا تاں جائی رہیا جی او اگے منگلا ڈیم آلی سائیڈ۔ تاں منگلا ڈیم اساں پانی چیک کرو، اے پھر کسے چڑھنا ہے راتوں رات اپر۔ تاں کسے نا پانی تکنا اساں بڑے دوروں عوام آئی آ، پتہ لگنا اے نا کسے نا پانی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے؟ سمر علی۔ کیا جاسوں؟ کیا جاسوں؟ بٹھروئی۔ بٹھروئی سوں۔ اے پانی سارا آئی رہیا نا۔ سر، کیا حال ہے جی؟ ٹھیک ہے۔ ادھر۔ ہاں جی۔ کیا ناں ہے؟ علی حیدر۔ کیا جاسوں؟ میں بٹھروئی سے۔ سکول کون گیا آج؟ او، آج چھٹی ماری۔ چھٹی ماری نے کیاں؟ نہ، سکول کلا سے لگسن نا۔ باقیاں نے بھائی دو دیہاڑے پہلے لگے ہوئے۔ اوئے بس طریقے۔ اے پانی روکیا گیا نہیں سو؟ پانی روکیا۔ نہیں رکنا۔